ہیں وے، اکھیں نوٹ وے۔ اے ویندا پئے لکݨ۔ ڳلیندی ودی ہے۔ ٻیا، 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 ٻیا۔ اے ٻیٹھے دھیان۔ اوئے ہوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ کرݨا پیا شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنن، لائک we کر گھنن، انہیں بعد کرنے ویڈیو شروع۔ کیویں نا؟ ویڈیو شروع۔ اساں آئے ودے سوئمنگ پول تے، گرمی دا موسم ہے، اتھاں ݙیکھو چھوٹے چھوٹے ٻال ایویں ٻہوں انجوائے کیتی ودن۔ اساں تہاکوں پوری ویڈیو ݙکھیسوں، ٻہوں چس ہوسی۔ اساں ٹٻی کھاندے پیوں، ٻہوں چس ہوسی، مزہ ہوسی۔ ٹٻی کھاوے۔ اوئے ہوئے۔ مزہ آئے؟ ہاں۔ کیا ہے؟ مزہ۔ مزہ آئے، کو مزہ آئے۔ ٻہوں چس، مزہ آئے ݙیکھو۔ ہاں، مزہ آیا ادھر۔ اور کیا بھائی؟ چس آئی ہے؟ جی ہاں سائیں، چس ٻہوں آئی ہے۔ ساݙے پچھوں ݙیکھو چھوٹے چھوٹے ٻال دھندے ودن، ٻہوں مزہ آندے۔ تلے پیر رکھ کے جنہاں پاݨی ہے۔ پیر رکھ۔ قابو تھی، قابو تھی، قابو تھی، قابو تھی، قابو تھی۔ اساں ہک ٻئی ٹٻی کھوسوں۔ مزہ آسی۔ ٻہوں چس ہوسی۔ ہٹو، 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 ہٹو۔ اوئے ہوئے ہوئے۔ ٻہوں مزہ آ ڳئے، تیکوں مزہ آئے؟ جی ہاں، میکوں ٻہوں مزہ آ رہا ہے۔ میکوں ݙاڈھا مزہ آیا۔ ٻہوں چس نے، گرمی مر ڳئی ہے، انجوائے کرݨے ودوں، زبردست ماحول ݙیکھݨ توں ملدا پئے۔ ٻاہر نکلدی، ٻاہر ڄلوں۔ ٻئی ٹٻی کھاندی؟ ہیں؟ ہک ٹٻی کھاندے والا ہے نا۔ ہاں، ہک ٹٻی کھا۔ اوئے، ہک ٻئی کھاندی؟ بس۔ ہک ٻئی کھا چا، ہک ٻئی چا۔ بس۔ شیر کوں میں ٻاہروں کڈھیندا پیاں۔ ٹھیک ہے بھائی۔ اٹھی کر، اٹھی کر، کپڑے مٹی نہ کر، اٹھی کر۔ میں ہک ٹٻی کھوساں، ہݨ بعد میں ٻاہر نکلساں۔ اوئے، لڑو نہ، لڑو نہ۔ ادھر پکڑ کر بھائی۔ اے چا کر جی۔ آہستہ، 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 موڑ کٹ۔ گھاہ لتاڑی ویندی پرایا۔ تتلیاں اݙاری ویندی، تتلیاں۔ اوئے ہوئے، تتلی، تتلی۔ بھڄ ڳئی ہے۔ مزے دی ڳالھ اے ہے، ٻہوں عرصے بعد اساں جیڑھے ساݙے کتے نا، او کتے چھاہندے پن تے ٻہوں عرصے بعد کتے نال، یعنی کہ کتے دی ویڈیو گھن تے اندے پیوں، کتا ݙکھینوں کہ کتھاں پن۔ آوے۔ آوے۔ جیو جی، جو، جو۔ کتے ریسٹ کیتی پن، انجوائے کیتی پن ٹھڈ ال تے۔ ہک او ویندا پئے، او کیتی اپݨی ٹھڈ ال ڳلیندا پئے۔ ہک ٻیا تہاکوں ݙکھیناں۔ ٻیا، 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 ٻیا۔ اے ٻیٹھے تے اندر۔ نظردا پئے نا؟ اے ٻیٹھے۔ اے انجوائے کیتی ٻیٹھے۔ آوے۔ اچھا، ٻیا تہاکوں ݙکھ۔ ݙو کتے پن تھے۔ ݙٹھے وے نا؟ ترائے اݙے ہن، ہک پل دے تلے، ݙو اے پن۔ ٹھڈ ال تے پن تھے، بس انجوائے کیتی پن۔ شکار دی موسم ہے وی کائنا۔ اے بلال ودے، ٻکریاں چھیڑی ودے، یا تے میکوں شعر آندے، میں ہک شعر سݨیناں، میں کہ کیوں نہ سݨاں۔ ٻکریاں تیݙیاں ہن نا؟ توں پاݨی تار نہیں ہوندے، زبردستی پیار نہیں ہوندے۔ نہ کر منتاں اکرم وݙا، اے آپی جیہاں چھوہر کہیں دے یار نہیں ہوندے۔ اوئے، توں ہݨ شعر آہدی؟ ایندے خلاف، تیݙے خلاف آکھیس۔ نہ، میکوں کائنی۔ ہک آکھسیں، کوئی وی آکھسیں۔ میکوں نہیں۔ بھنا ترٹاں۔ بھنے ترٹے تھاویں نال، نائلون دے جُتے نال، اے شعر آ ڳیا، او وݙا شعر آ ڳیا، سݨا ہیکوں۔ وہ چھوڑ گئی تو مت کہو اسے برا بھلا، ہم نے بھی تو اس کے لیے جہاز چھوڑا تھا بلال خان۔ بس سائیں، ہݨ بس راضی ہیں نا؟ راضی ہیسے۔ ہاں؟ توں راضی ہیں؟ ہاں، اساں راضی ہیسے۔ ہݨ سی مزے دی ڳالھ ہک ڳالھ اے ہے کہ شکار واسطے کتی یعنی کہ خرید مل گھنن۔ تقریباً او ہے ہیں ٹائم the 20، 25 ہزار دی گھدن۔ ہاں، ہݨ وݙی تھیسی تاں پتہ لڳسی کہ اے کتنے دی ہے۔ شکار واسطے ٹرین کریسن، زبردست مزہ ہوسی۔ اے کتی ہے جیڑھی گھنن، زبردست ہے شکار واسطے۔ ٻہوں انہیں اڳلے ناخن ݙیکھو، پیر وی موٹن۔ اے شکار کیتے ٻہوں چس ݙیسی۔ تے کیا لڳدی ہے، شکار کریسی؟ جی ہاں۔ ٻہوں وݙا۔ ٻہوں وݙا۔ اے کتی ہے جیڑھی گھنن انہیں واسطے تاکہ برتن لاتے تے تاکہ پاݨی پلیندن، کھیر پلیندن، جو وی پلیندن، روٹی کھویندن۔ ہیکوں ہݨ ٹرین کریسن، اے تقریباً ہیکوں پچھ توں کتنے گھنن؟ میرے نظریں دا میں سݨیا 20، 25 ہزار دی۔ کتنے گھنن؟ اے 25 ہزار دی ہے۔ تے ٻئے آئن، آہدن علاقے آلے آئن گھنݨ واسطے؟ ہاں، آئے ہن، پاروں آئے ہن۔ تے کیا آکھن، ولا ݙیو ساکوں؟ ہاں۔ تساں کیا آکھے؟ تے اساں آکھدے ہݨ ݙیکھ جا ونڄے ولا ولدی تاں نہیں، جیکوں پالی کھڑے ہوئے۔ اچھا، ٹرین ݙیندے کھڑو؟ ہاں، پکی ٹرین ہے۔ ہاں۔ کتھاں، گدڑیں دے پچھوں، سوار دے پچھوں؟ کہیں نہ، حالی تاں ایویں کتے نال کھیلا تے بھڄ ویندوں۔ ٹرین کریندوں۔ اے سئیں کتی ہے نا، اینکوں والے ٹرین کرویندے کھڑن۔ ݙیکھو، اے اڳی دے شکار واسطے تہاکوں ویڈیو وی ݙکھیسوں، بہت چس ہوسی۔ ہاں، اے ہرݨ دا شکار وی کریسی، اے لومڑی دا شکار وی کریسی، اے بھیڑے دا شکار وی کریسی۔ ݙیکھو۔ It's 15:57. To hear your notifications, follow the notification on your phone to turn on notification access. اے کتی کوں اے نوٹس اکھیں کتی دیاں۔ میں لکساں، میں جتھاں ٻیٹھا تاں صرف ہک سر میرا کتی میں کنے آوے۔ انہاں آکھݨ دا مقصد اے ہے کہ میں کتی کوں چھڑیندے پن، کتی اتنا ریڈی وی تھی چکی ہے، یعنی کہ تیار وی تھی چکی ہے، یا تے میں لکساں، کوکڑی مریساں، میں لک ویساں، کتی اوسی میں ڳلیسی اوݙے تے۔ کتی کھلیندے پن نا۔ کتی کوں جیویں کھول گھنسن، ہݨ اے بھڄ ویسی، کتی دا اکھیں نوٹیسی، اٹھی وے۔ شانی اکھیں نوٹیسی۔ مینوں وے۔ پکڑ وے۔ کھڑ جا، کھڑ جا۔ کھڑ جی، کھڑ جی، ایتھوں کیویں؟ اے وینا پئے۔ ہاں، بھڄ۔ توں ہٹ جا۔ اے تے تھوڑا میرے نال آوݨ ݙے، ولا میں لکدا۔ پتہ لڳ وینے ہݨ۔ این وے، اکھیں نوٹ وے۔ اے وینا پئے لکݨ۔ او ݙو لک ڳئے۔ کتی اتھوں ہے۔ ہاں۔ ڳلیندی ودی ہے۔ اوئے ݙیکھ کتھس اوئے۔ واہ بھائی واہ۔ یعنی آدھل ٹرین تھی چکی ہے۔ بس بھائی اتنا کافی ہے۔ انہیں بعد ہک شعر آکھسی بلال، انہیں بعد اساں ویڈیو دا اینڈ کریسوں۔ میں نال برات دے نال ویساں، وچ لوک بیگانے ہوندن پئے، میݙا اکرم چن کوں آکھ ݙیویں، جنج نال دیوانے ہوندن۔ خیر ہووی گودا، خیر ہووی، توں آخری ہیں، تیݙے بعد قیامت ہے، اللہ دی، تیݙے بعد قیامت ہے۔ اتھیں کرنے پئے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے، ساݙے چینل کوں کیا کر گھنو؟ سبسکرائب۔ سبسکرائب کر گھنو، انہیں بعد کرنے ویڈیو بند۔ بیل آئیکن دباوݨ نال ساݙی ویڈیو کیا کریسی؟ شیئر کرائے۔ شیئر۔ یعنی بیل آئیکن دباوݨ نال ساݙی ویڈیو ہوں کنے پڄسی، ہے نا؟ ہنے بات کرنے ہیں ویڈیو بند۔